الحمد لله سبحان الله سبحان الله۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره سبحان الله ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا سبحان الله۔ آواز 20 گزرے آیت۔ ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وشافعنا ونافعنا ونورنا ونور ربنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما كثيرا۔ أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم۔ سبحان الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا۔ سبحان الله۔ صدق الله مولانا العلي العظيم۔ عربي عرش کان ويو مٿي مهمان رب جو ٿيو مٿي، هيئن ڪو نه پهتو پيو مٿي، بلغ العلا بڪماله۔ دل جي دعا منظور ٿي، دنيا تان ظلمت دور ٿي۔ سبحان الله۔ ويو ملڪ سارو نور ٿي، ڪشفت جا بجمالي۔ سبحان الله۔ اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان۔ سبحان الله۔ मालिक आ जंहिंजो मदाखान हसनत जमीउ ख़िसालिही। सुभान अल्लाह। साईं इदरीस जी सभ खे सदा आबा अदब हीअ इल्तिजा। सुभान अल्लाह। मोमिन पढ़ो सुबह मसा सल्लू अलैहि व आलिही। सुभान अल्लाह। सल्लल्लाहु अलैका या माशाअल्लाह। घणी जमात आवाज़ घणो कोन था कयो, अॻियां कयो था पोयां, सभई मिली करे का बि ज़ुबान ख़ामोश न रहे। इहो अक़ीदो रखे सलात पढ़ो त असांजी सलात गुंबदे ख़दरा में साईं ॿुधनि। वॾे आवाज़ सां मिली करे सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। इज़त ऐं एहतराम जे क़ाबिल उलमाए किराम, हुफ़ाज़ इज़ाम, प्यारा मुसलमान सुन्नी भाइरो, जश्न ईद मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आसान लफ़्ज़नि में त नबी करीम जे अचण जे ख़ुशी जो जश्न। सुभान अल्लाह। मोहतरमुल मक़ाम जनाब साईं मोहम्मद इदरीस अब्बासी ऐं संदुन फर्ज़ंद जे तरफ़ां हर साल वांगुरु हिन साल बि मुनक़िद थियो आहे। दिली दुआ थी कजे त अल्लाह ताला साईं मोहम्मद इदरीस खे ॿिन्ही जहाननि जूं बरकतूं नसीब करे, संदन औलाद में रिज़्क में अल्लाह ताला बेपनाह बरकतूं ॾे, खेसि हर मुश्किलात खां, मुसीबत खां, परेशानी खां बचाए। मां अव्हांजे साम्हूं क़ुरान करीम मां जेका आयत पढ़ी आहे मशहूर ऐं मारूफ़, उन में अल्लाह ताला फरमायो त इंसानो, तव्हां वटि तव्हांजे रब जे तरफ़ खां बुरहान आयो आहे। बुरहान हाणे सिंधी ॿोली जो लफ़्ज़ त कोन्हे, बुरहान जी माना आहे दलील। असां दलील बणिया इल्मी लफ़्ज़ आहे। आसान सिंधी में अल्लाह ताला पनाह ॾे, जेकॾहिं ॾिसो त को माण्हू कोर्ट में वञे, कंहिं कचहरी में वञे, पंहिंजी का दावा पेश करे, दादा हीअ मुंहिंजी दावा आहे, फलाणी शइ मुंहिंजी आहे। दावा में छो त आहे जो लफ़्ज़ ज़रूरी आहे। दावा त चइबो ई हुनखे जो मश्तमल अलल हुक्म, जेका हुक्म ते शामिल हुजे। मुंहिंजी हीअ शइ आहे त सरदार साहब हुजे, जज साहब हुजे, वॾेरो साहब हुजे, उहो चवंदो बाबा इहा जेका तूं दावा कई इन ते तो वटि दलील आहे, सबूत अथई। अल्लाह ताला चयो त इंसान हो, तव्हां वटि मां रब जे तरफ़ खां दलील आयो आहे। वॾा वॾा क़ुरान जा मुफ़स्सिर, अल जामिउ लिअहकामिल क़ुरान, तफ़सीर कुर्तबी जो असल नालो अल्लामा कुर्तबी रहमतुल्लाह अलैह लिखियो, या अय्युहन नासु क़द जाअकुम बुरहानुम मिन रब्बिकुम, बुरहानुम ऐ मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम, बुरहान माना केर, यानी मिठो मोहम्मद। अल्लाह चयो तव्हां वटि मां रब जे तरफ़ खां दलील आयो जेको नबी करीम जी ज़ात बाबरकात आहे। دعويٰ ڪهڙي آ؟ الله آهي. هو ڳالهه ڪندا آهن پراڻي زماني ۾ هڪڙي پوڙهي ويچاري پئي چرخي کي هلائي. اڳي ماڻهو مشينن تي ڪپڙا نه هوندا ها، چرخي تي ڪپڙا ٺاهيندا ها. پوڙهي هندستان ۾ چرخي کي پئي هلائي. فلسفي هڪڙو فلسفي چوڻ عقل جنهن کي تسليم ڪري اسين به ان کي مڃينداسين. فلسفي هڪڙو عقلمند ڏاهو پاڻ کي سمجهڻ وارو ان پوڙهي جي مٿان آيو، پوڙهي! الله آهي الله؟ چي ها آهي. چي دليل ڏي ته الله آهي. ثبوت ڏي الله آهي. چي هي مون وارو چرخو دليل آ. عورتون به اهي نه سي. عورتون اهي چئبيون جيڪي پنهنجي دين جو دفاع ڪن، پنهنجي دين جي ڄاڻ رکن، پنهنجي دين جي متعلق انهن کي معلومات هجي. اسين پنهنجي نياڻين کي، امڙين کي اها ئي گذارش ڪندا آهيون ته توهين خاتون جنت جي زندگي پڙهو ۽ اسلامي تاريخ کي پڙهو ته عورتن جي به اسلام ۾ وڏي خدمت آ. اها عورت پئي چوي ها الله آهي، چي دليل ڏي، چي هي مون وارو چرخو دليل آ. چي تو وارو چرخو وري ڪيئن دليل؟ چي هاڻي ڏس مان چرخي کي هلايان ٿي هلي ٿو، نه ٿي هلايان نه ٿو هلي. جڏهن هڪڙو مون وارو چرخو بنا هلائيندڙ جي نه ٿو هلي سگهي، ڪائنات به جو چرخو پاڻهي نه پيو هلي، هن کي هلائيندڙ به الله جي ذات آهي. سبحان الله بيشڪ سبحان الله. اچا جي پوڙهي ڀلا ڪاڪي ٻڌا حال احوال. الله هڪ، ٻه، ٽي، چار، چي رب هڪ آ، چي دليل ڏي، چي دليل هي مون وارو چرخو، چي ڪيئن، چي هاڻي ڏس مان هڪڙي ڄڻي آن، چرخي کي هلايان صحيح هلندو، ٻه ڄڻيون ويهنديون سين، هڪڙي هڪڙي پاسي ڇڪينديس، ٻي ٻئي پاسي، ٽين ٽئين پاسي، رهندو چرخي جي ٻيڙي ٻڏي ويندي، چرخو هي ڪائنات جو به هڪ رب جي ذات هلائي پئي، جيڪو هلي رهيو آهي، الله جي حبيب جا ديوانو، الله آهي اها دعويٰ آهي، ان جو دليل مٺو محمد ڪريم آ. ۽ الله تعاليٰ سهڻي نبي کي برهان ڪري موڪليو، پوء دليل جيترو مضبوط، دليل جيترو طاقت وارو، دليل جيترو قوت وارو، دعويٰ ايتري مضبوط، الله تعاليٰ سهڻي نبي جي دليل کي تقويت ڏيڻ جي لاء، دليل کي سچ صداقت جي لاء مختلف معجزا مصطفيٰ کي عطا فرمايا. سبحان الله. ۽ نالي مٺي کي شاهه بندا پوء سبحان الله چي. الله خوش ڪريس. مون به هن جي نعت تي سبحان الله چئي، هن چيو مان به چوان. عزيز دوستو، چند اصطلاح سمجهو. هڪڙو هوندو آهي معجزو، ٻي هوندي آهي ارهاص، ٽيون هوندو آ ڪرامت، چوٿون معونت، پنجون استدراج، ڇهون اهانت. هاڻي هي لفظ توهان کي سمجهائبا، معجزو، خلاف عادت ڪو ڪم. هاڻي وري سوال ٿيو ته خلاف عادت ڇا آهي؟ خلاف عادت جي معنيٰ ڇا آهي؟ توهان کي مان مثال ڏيان، خلاف عادت ڪو ڪم جي نبي جي هٿ تي ظاهر ٿئي، خلاف عادت ڪيئن؟ سج جي عادت ڪهڙي آهي؟ سج جي عادت آ صبح جي ٽيم تي اڀرڻ، شام جي ٽيم تي لهي وڃڻ. پر جيڪڏهن سج شام جي ٽيم تي اڀري اچي ته ڇا چئبو؟ ادا سج خلاف عادت نڪري آيو. ۽ اها شيء جيڪڏهن نبي جي هٿ تي ظاهر ٿئي ان کي چئبو معجزو. علامه جلال الدين سيوطي جهڙا وڏا چوٽي جا محدث لکن ٿا. ۽ مولانا عبدالحليم لکنوي نور الانوار تي حاشيو لکيو قمر الاقمار ان ۾ اندر لکيائين سرڪار خيبر جي جنگ تان موٽن پيا. ڏاڍيان ته سبحان الله چئو. واه لائوڊ واري ڪجهه آواز ڏيس. اسان آهيون ٿورا پويان ڏهاڙا ربيع الاول جا ٿڪل آواز اسان هو هڪڙي کي مان چيو ٿڪجي پيو آهيان چيسين ٿڪ جو ڏوهه آهي. ائين ڪونه چي توهان کي ٿڪ جو ڏوهه آ سائين. سو هاڻي لاڳيتو هلون ٿا. الله تعاليٰ اوهان کي خوش ڪري. ٻڌو معجزو خلاف عادت. حضرت نبي ڪريم عليه الصلوة والسلام خيبر جي جنگ تان موٽيا. موٽندي حضرت علي المرتضيٰ شير خدا کي فرمايو، علي اڄ ويهه ته تنهنجي هنج ۾ آرام ڪيان. سبحان الله. نعره حيدري نعره حيدري. منهنجي والد مفسر قرآن جي علي سائين جي باري ۾ هڪڙي منقبت آ ڏاڍي سٺي. سائين چئي ٿو مصطفيٰ چنڊ آ ان جو تارو علي صبح اسلام جو آ ستارو علي مصطفيٰ چنڊ آ. اسان جي نالي چوندا علي کي ڪونه ٿا مڃين، ٻڌو ته ڪٿو مڃين. عالم سنن جا بيان ڪن معنيٰ مڃين ٿا نه. سائين چئي ٿو مرد ٿي هي ملان ايندو ميدان هو ڪافرن سان رعايت ڪندو ڪانه هو آهي ادريس لا ڇوٽڪارو علي صبح اسلام جو آستارو علي مصطفيٰ چنڊ آ. پاڻ فرمايو علي جي منهنجا حبيب اڄ ويهه تنهنجي هنج ۾ مان آرام ڪيان ننڊ ڪيان. سائين کي حضرت علي المرتضيٰ عصر جي نماز ڪانه پڙهي، هڪڙي پاسي نماز فرض، ٻئي پاسي سرڪار جي اطاعت اها به فرض. امام احمد رضا پيو چوي مولا علي ني وار the تيري نيند پر نماز وہ بھی عصر جو سب سے اعلیٰ قدر کی ہے، ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرماؤ، ارے ارے جی۔ اللہ تو مان تجھے ہنج میں نند رکھے۔ سبحان اللہ۔ مشہور واقعہ ہوا، خلاف عادت کے ثابت کرنا، خلاف عادت کی۔ علی المرتضیٰ ارے اڄ مان تنهنجي هنج ۾ آرام ڪيان۔ سبحان الله۔ توهان ٻڌو آ بار بار سج لهي ويو، سائين فرمايو علي پريشان آ، قبلا نماز۔ اڄ ماڻهو ڇا چوندا سائين علي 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 علي، ۽ خاص ڪري اسان ٽوپي پٽڪي وارن کي ڏسندا نعره حيدري، مان چيو يا علي۔ هاڻي هنن سمجهيو ته هي علي کي ڪونه ٿا مڃين الائي ڇا، مان چيو ڀلي ٻيو دفعو ڀڻ، وري چي نعري جو يا علي۔ اسين ته علي کي مڃڻ وارا، اسين ته علي جا غلام، اسين علي جا حبدار۔ قادري، چشتي، سهروردي، شاذلي، دنيا ۾ هيڏا سارا سلسلا، انهن جو مخزن ۽ ولايت جو مرڪز حضرت علي المرتضيٰ شير خدا وا۔ سرڪار فرمايو علي نماز قضا ڪري پڙهه۔ حضرت علي پيو چئي دلبر تنهنجي هوندي قضا ڪيئن ڪيان؟ سرڪار هٿ مٿي ڪيان، اللهم ان عليا في طاعتك وطاعة رسولك فاردد عليه الشمس۔ او منهنجا مولا علي تنهنجي تابعداري ۾ تنهنجي رسول جي تابعداري ۾ اڄ سج کي موٽا۔ سائنسدان جيڪي هن دور جا اهي چون ٿا زمين هيئن ٿي هلي، هي سج آ، سبحان الله، هي سج، هي زمين هلي۔ سبحان الله۔ امام احمد رضا فاضلي بريلوي ان جو رد ڪيو آ۔ پر هاڻي ٻڌو ڀلا جي سائنسدانن کي مڃيو، چوڻ ڪيو ان سائنسدانن جو، قرآن جون ڪئي آيتون اهڙيون پيش ڪندا آهن جن ۾ والشمس تجري لمستقر لها، ان تي به عالمن بحث لکيو آ ته هي جيڪو زمين جو هلڻ آ اهو آيت جي مخالف ناهي، اهو وري توهان عالمن کان سکجو۔ پر مان توهان کي اهو ٻڌائڻ ٿو چاهيان ادا زمين ننڍي ته ڪانهي، هيڏي ساري زمين آ۔ اصول ڇا آهي ته ڀلا سائنسدانن جي قول جي مطابق زمين هلي ٿي۔ حيدرآباد هتي آ مثال طور، هيء زمين هلي پئي، زمين هيئن جي وئي سج کان، حيدرآباد ۾ اوندهه ٿي وئي۔ ज़मीन नंढड़ी त नाहे, हेॾी सारी ज़मीन आहे। असां खां त टेबल बि कान थी छॾी। ॿ ॼणा गॾिजूं, टे ॼणा त कुर्सी खणूं। अल्लाह ताला मुस्तफ़ा खे इहा ताक़त ऐं पावर ॾिनो जो इशारो कर मदीने जे नीर जो कमु आहे, ज़मीन खे मोटाए। ख़ुदा दुनिया वारनि खे ॿुधायो त दुनिया वारो काइनात ठाही त मूं आहे, पर हिन जूं कुंजूं मूं मुस्तफ़ा खे अता करे छॾियूं आहिनि। सुभान अल्लाह। नाराए रिसालत, नाराए रिसालत। पुराना साइंसदान छा था चवनि फ़लसफ़ी, ज़मीन सिज चौथे आसमान में आहे, ज़मीन हरकत कान थी करे, आसमान हरकत था कनि। हिकिड़ो आसमान, ॿियो आसमान, टियों, चोथों, हेॾा वॾा आसमान, उन्हनि खे पोइते भराइण ही हैदराबाद के मौलवी मुल्ले जी ताकत न। अरे वो इशारा करे तो ये सूरज फिरे, जिनको काबा आलम भी सजदा करे। इशारो ही करे तो केरु थी, वो इशारा करे तो ये सूरज फिरे, हैदराबाद जिनको काबा आलम भी सजदा करे। अरे चांद पर पहुंच जाना हकीकत सही, चांद कदमों में लाना बड़ी बात है। सुभान अल्लाह। हथ मथे खणी चओ सुभान अल्लाह। ख़िलाफ़ आदत मां सिज जी आदत आहे, लही वेंदो वरी उभरंदो न। इहा ख़िलाफ़ आदत कम जी नबी जे हथ ते ज़ाहिर थी, मोटी आयो मौजूद। मुअल शइ जी आदत कहिड़ी आहे? शइ मरी वेंदी, चुरंदी न, ॻाल्हाईंदी न। तुंहिंजा ऐं मुंहिंजा नबी अलैहि सलात वसलाम हिकिड़े दफ़े अचनि पिया, हिकिड़ी अरब जो आराबी ॿाहिराड़ी वारो गोह खे मारियो खयो पियो अचे। अरबी में गोह खे चइबो आहे बब्बू। सीरत निकार लिखियो त गोह जी उमिरि 700 साल थींदी आहे। नंढी अथसि, नंढी उमिरि आहे, वॾी आहे। सुभाणे अल्लाह चवणी कोन। ॿ पोड़ियूं वेठियूं रेल में, हिकिड़ीअ जी उमिरि हुई 80, ॿीअ जी 90। 90 वारी पई 80 वारी खे काकी उमिरि घणी? उमिरि मुंहिंजी 30। 90 वारीअ खे चई भला तुंहिंजी? चई मुंहिंजी 35 हूंदी। कुराड़ो हिकिड़ो मथे वेठो पट ते चई फह पई। चई छा थियो? चई मां राति ॼाओ आहियां। भला हाणे उमिरि लिखाइण सां छा थींदो? गोह जी 700 साल उमिरि, गोह खे वात में बसि हिकिड़ो ॾंद। 40 ॾींहनि खां पोइ गोह पेशाब जो क़तरो कंदी आहे। जीअं असांजे सिंध में तितर जो शिकार थिए, हरण जो, ऐं अरब वारा माण्हू गोह जो शिकार कंदा आहिनि। अरब गोह खे मारियो खयो पियो अचे। हेॾे सरकारे मदीना पिया अचनि, हसीन चेहरे वारा। हाजी साहब जो फर्ज़ंद वेठो आहे, मां हाजी साहब जी नात या पढ़ंदो आहियां जलसनि में, वरी पुटु बि वेठो अथसि त इंशाअल्लाह हाजी साहब जो रूह ख़ुशि थींदो। मुस्तफ़ा शान अव्हां जो शाही आहे। शायर त घणा थिया, हाजी साहब किथां अचे? मुस्तफ़ा शान अव्हां जो शाही आहे, अॼु ताईं अहिड़ी रब तो जहिड़ी तस्वीर नंगे जी ठाही आहे। हैदराबाद वारो हथु खणजो। मुस्तफ़ा शान अव्हां जो शाही आहे। दुआ कयो असां तव्हांखे बि दीदार थिए। पर मुसलमानो सुम्हण जे टाइम ते फिल्मूं न ॾिसो, सुम्हण जे टाइम ते गाना न, सुम्हण जे टाइम ते मदीने मोकल। ديدار ۽ جلوا ڪندي ته پوء ڇا چوندي؟ داور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان. توکي مڃيو جي رب کي مڃيو تي قرآن ڏني گواهي آ. مصطفيٰ شان اوهان جو شاهي آ. پهچي مديني تو وٽ شل هي حاجي غلام النبي جو غزل هي. سبحان الله. شل جو لفظ چئبو آ اميد لاء. حاجي صاحب جو چيو مان سائين توهان وٽ غزل منهنجو پهچي. مان چيو حاجي صاحب پهچي ويا اٿئي. تڏهن ته هلن پيا جهرن ۾ جهنگن ۾ حيدرآباد ۾ ٿرن ۾ پرپٽن ۾. اسان جا سنڌي ته ٻاهرين دنيا ۾ به رهن ٿا، اهي به تنهنجا غزل پيا پڙهن. پهچي مديني تو وٽ شل هي حاجي غلام النبي جو غزل هي. ميرو مندو ته به تنهنجو بندو ۽ تون مٺڙي جو مداحي آ. سني چوندا مصطفيٰ شان اوهان جو شاهي آ. هٿ مٿي کڻي چئو سبحان الله. سبحان الله. عرب ڏٺو سائين پيا چئن من هذا، هي ڪير آ؟ ڪير آهي؟ صحابي پيا چون اسان جو سهڻو دلبر نبي اهو ٿيو. سبحان الله. اڇا اهو نبي ٿو سڏرائي؟ ها. عرب پٽ تي ڳوهه کي سٽي چي مان هن کي نبي تڏهن مڃيان جڏهن مون واري مئل ڳوهه مڃي ته نبي آ ته مان به مڃيانس. حضرت عمر سائين جلالي. سبحان الله. سائين اجازت ڏي ته پادر هڻانس. سبحان الله. عاشق ڪٿان مڙندا؟ بيشڪ. هي ناموس رسالت جا سائين علامه شرف الدين توهان کي نعرا پئي هڻايا. عاشقن جا هي نعرا آهن. هڪڙي صحابي جي سامهون هڪڙي گستاخي ڪئي، سرڪار کي گهٽ وڌ ڳالهائين. صحابي جلال ۾ اچي ٿو چئي فسبني وسب امي وڪف عن رسول الله. او گستاخ مون کي گار ڏي، منهنجي ماء کي گار ڏي، پر مديني جي شهنشاهه کي نه چئو، ڇو ته اسان کي جانين پيرن مارن کان وڌيڪ مٺي محمد سان پيار. سبحان الله. جنتي جنتي. هڻو نعرو هڻو، هر جنتي. هر صحابي نبي، هر صحابي نبي، هر صحابي نبي. حضرت عمر پيو چئي سائين اجازت ڏي ته ٿورو تسيانس. اسان جي سنڌيء ۾ ائين چوندا آهن، اجازت ڏي ته وڙهانس. سائين فرمايو، ويهه، ويهه، ويهه. جلالي نه ڪر. ڇا ٿو چئي؟ سائين چئي ٿو ته ڳوهه مڃيس ته مان به مڃيانس. سرڪار ان ڳوهه جي مٿان آيا، فرمايو يا دب من خلقک، او ڳوهه توکي ڪنهن پيدا ڪيو؟ ان مئل ڳوهه چيو تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا وهو العزيز الغفور. جنهن موت پيدا ڪيو، جنهن حياتي پيدا ڪئي، ان مون کي پيدا ڪيو. پاڻ فرمايو ڀلا ڳوهه من ان، مان ڪير آهيان؟ مون کي سڃاڻي ٿي. چئي ٿي سائين توکي ته آسمان وارا سڃاڻن، توکي ته زمينن وارا سڃاڻن، توکي ته جن سڃاڻن، توکي ته پکي سڃاڻن، ڪهڙي شيء آ جيڪا توکي ڪانه ٿي سڃاڻي؟ پاڻ فرمايو مان ڪير آهيان؟ چئي ٿي سائين تئين خاتم النبيين آهيو. سبحان الله. ڳوهه به چئي نبي خاتم النبيين، قادياني چئي نه. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. عقيدو پڪو رکو حيدرآباد جا غيرتمند سنيو، اسان جي نبي کان بعد ۾ ٻيو نبي نه ايندو. هٿ مٿي کڻي جوان جي ٻچن وانگر چئو، جيڪو اچي سڏرائي مرتد آ، دجال آ. اسان جو نبي الله جو آخري نبي آ. اڙي ڳوهه به چئي ته نبي خاتم النبيين آ، ۽ اڄ جو قادياني چئي ته نه نبي کان پوء ٻيو نبي اسان جو آيو آ. نه، نه. پر مون کي سڃاڻي ٿي مان ڪير آهيان؟ چئي تئين خاتم النبيين آهيو. فرمايو ڪلمو ته پڙهه. ان مئل گوهه ڪلمو پڙهيو، لا اله الا الله محمد رسول الله. اعرابي جيڪو ڪاويو ويٺو هو قدمن تي اچي ٿو ڪري، حبيب ڪلمو پڙها ته مان به مسلمان ٿيان، مان به غلام ٿيان. مئل شيء جي عادت ڪهڙي آهي؟ ته مئل شيء ڳالهائيندي ڪانهي، مئل شيء چرندي. نمبر ٻي ڳالهه، جانور کي قوت گويائي ڪانه ملي آهي. جانور جي عادت آهي، ان ۾ قوت گويائي ناهي. پر خلاف عادت جانور ڳالهائي.